الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، ونعمة الدائمة على أعدائهم أعداء الله إلى قيام يوم الدين. أما بعد، فقال الحكيم في كتابه الكريم: بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. بحث مائی ناس کی در ماہ رجب سان سے ثواب یا دوزہ دوسنرنا سکر دوسنا ده حسابو ینزدونا ده حسابو اوصدونا ده حسابو کساد بمت سچک زوگاما رجب زوگاما رضا دوسنرنا چیز سم خبری مستوجب گد خدای طرف نا چیز سم خلا توید اول بچین گناهان گذشته اورا آمرزیده می شود. خرگل پی گناه گامل خدا سے بخشش بید مغفرت بید چک نیسرت کا ید پی عمر پو کہ باقیت پہ عمر پو گناہ کو نشانہ سو سے خدا سے سم رزقا فضع اکبر شانہ ایمن گوچوات قیامت جاگلا ارگس یا اپر چک خردان سنکو سزس انا عاجزون من الصيام ما عاجز ضعيف شد الله رضا دوبين النومات زوج عمر رضا دوبين النومات پیغمبر کسل بیوس اول جاغلا کان رضا دو نیمه رجب لا چوغو یالا کان رضا دو آخر جاغشی پنی کان رضا دو خدا سے جو گاما روزہ تو پھر ثواب پہ کھری پھر بیایت پین چاہت نرنا من جاء بالحسنت فلہ عشر امثالها سوچی سا حسنہ چک ملکیون نرنا کلا حسنہ پچو بین وانا حسنہ پچو گلپی جاف چو ونو جاف چک رضا دو نا حسنہ پچو روزہ جاف چو دو پی ثواب پہ نیمه رجب لا روزہ دوست نارنا جاگیشو اور آخر جاکی بدود نارنا جاک سنچو من جاء بالحسنة فله عشر امثالها. دو قصد میں وجود کرتا لكن لا تغفلوا عن أول ليلة الجمعة. جمعة أول تن بولا كان غافل ما دوشيله مؤمن كون تنجد تدد الله دنيا كان دوك بولا في من دنيا تو آخرة فريد مزرعين تبسين
ياتي زرع بين الدنيا لك آخر يعني ثم من جاء بالحسنة فله 10 أمثالها. زراعت بس النار يو هسكي على تبي إن gandum bir roja jo zijo. Ngadana guay pelam po tagriyo. Labi hesap pe kayana nga sergah kur gargosin. Yana nga sedina masalan Natina masalan na vaskardas goa sonlarına 5-10 हजार चीजें तो फुर्सत पिंडी पैसा ने तकरीबन 1 लाख की दो फुर्सत ताया हज लो मक्की भर को सोना लाख समझेगा दो फुर्सत दो बधारी ना मैंने दो क्या रहा दूसरा कयामत जिन था नहीं सबर जिन दो भरना यादी लबी हिसाब समसा यहाँ से यख्तुम बरगसिन दुनिया दिखा ले मोमिन को दुनिया जास्त चीज़ الدنيا دنية كجامن چیزن تابع چیزن مولا امیر المؤمنین ننگر زمین و اسمان یا بسه کسل نقطه دنیا ما جاسم یعنی پرسم مکانه تلاتان بیتین لا رجعة بعد ينغيش دنفرمن الله أكبر مؤمن كن قيامت صون قيامت قيامت شغل جسين أعمال صالح ملكوني أنا قبر إنه تكبر نفرقان مدن تجاز مدن مدن چراغ مدن جان مد بيت قبر بنو 5 سنة مد ده قبر إنه تكبر بو سبنا غنده سلا بيسويتي تي أعمال بو غنده ليلة الرغايب بده سوچي ليلة الرغايب عمل بو فيق ركعت جمعس بو ودو نظر چسكن قل الله بجمعس بو مالك يوم سنارنا ده قبر إنه يالا فلوبي قوين ده نماز بو ده نماز بو ده نار اللحمة جوان جسون سر أولي قبري كان کوشش في عسل لكون ده شيخان شسون كان بوستر ده كان سين ده نار مثلي جنجك ده نار قصن ده جوان جك كريل تنبو صوف شيرين تنجك على قصنت كان صوف اللحمة جوان جتهم مات كان صوف التجون جمال قانون مات كان سو چكن دربنان ده جوان بزرد له مؤمن كان بخچن نسو كان صدقن نسو تازد نارنا ده وقت بينو ده سال بينو ده جوي نو ده وقت بينو بس بكرين نماز بين رجبي أول جمعة صلى ليلة الرغائب نبسيتي شقطمين ما كري فريز دوك بين تا قيامة تنا شقطو قابلا چي كري كتنر نغاس تنجك بمن دستو شقن فرطان سيد تصدق بيتو لحمين المؤمن كن ده ليلة الرغائب جادرفين لنارنا بيرسون زرفين ليلة الرغائب شب عطاياين يعني شزده بيسويت سنجين خلاص ده نار شزده بيسن من فريس ده أصلا سنة بوسم جرقل إنجين تمام الدنيا دي ملايكة ما مميت ملايكة ما كعبي خجمقد كعبي حوايل كلها كندر قامة جم سنسنا قامة سبيرسون سزر أدبار إلها خدا اندازه به کسات بیاد فرسون نانده فرسون کتی چی حاجت چی تنگو یا نرنگا نظر ما کتی تنگو قبول بیت بین
دوافن فرشتون سجدت ربنا حاجاتنا إليك أن تغفر لأصواب الرجب باري إلها ما حاجات بيرير لدين أن تغفر لصوام رجب وصوم روزة دكان كنا يعني سب مغفرة شهد بيوز ما تنقى حاجات بيين الله بس تماما في رسالة عمت حساب تسمت بي أن تغفر لصوام رجب زينو روزة دكان كنا يعني مغفرة شهد بيوز كل وقت بيوز فيقول الله خلاص كسل بيوز قد فعلت ذلك تكيها مع سيد الله سبحانه وتعالى وانا مغفرة بها يا حديثي نو يا بحار نو وزاد المعادن يسكنون كسر بمسات رجب زنارنا كونجي نهر جي منطقين بهيك نو نهر جي در نهر فلدربين رجب اللهم صل وسلم وزد وبارك